پیسریگیں ہندو اسمبلی ءِ باسک رمیش کمار ءِ نعت وانگ ءِ ویڈیو سوشل میڈیا ءِ سرا وائرل بوتگ۔ اقلیتی برادری ءَ چہ سیادی داروکیں پیسریگیں اسمبلی ءِ باسک ءِ اے ویڈیو سوشل میڈیا کارمرز کنوکانی دل کٹتگ۔ جتائیں سوشل میڈیا پلیٹ فارم ءَ وائرل ویڈیو حضور پاک ءِ شان ءَ سیاسی رہشون ءِ نامداریں نعت نبی جتنے تمہارے ہیں، نبی جتنے ہمارے ہیں، کمیں لبزانک وتی وشیں توار ءَ وانگ ءَ گندگ بیت۔ میرے سینے کی دھڑکن ہے، میری آنکھوں کے تارے ہیں، سہارا بے سہاروں کا، خدا کے وہ دلارے ہیں۔ سوشل میڈیا ءَ اے ویڈیو باز وائرل بوتگ ءُ باز دوست دارگ بوتگ۔ زانگ بہ بیت کہ سیاسی رہشون رمیش کمار وانکانی ءَ 2013 ءَ چہ 2018 ءَ داں قومی اسمبلی ءَ صوبائی اسمبلی ءِ باسک بوتگ۔ اقلیت برادری ءِ نمائندگی ہم کتگ۔